دوستر بی، ہمائی جواب دے۔ آصف گوں تو ہم گوں، پکنک یا زیملی مجلس؟ پکنک۔ پکنک۔ قبیلہ یا قوم؟ قوم۔ قوم۔ منگوچر یا خالق آباد؟ منگوچر۔ منگوچر۔ روایتی ورگ یا فاسٹ فوڈ؟ روایتی ورگ۔ کراچی، اسلام آباد؟ کراچی۔ بخت، قسمت یا محنت؟ دوئین۔ دوئین؟ تو دوئین تو کوامی ترجیح دے؟ میں خیال محنت زیادہ۔ محنت زیادہ۔ جی۔ جنکیں چوک یا بچکیں چوک؟ جنکیں چوک، بچک نیست من۔ ہاں، اوکے۔ جنکیں۔ باز جوان، سردار گوں تو۔ تئی دو ڈرامہ، دوپ یا رژنائی؟ دوپ۔ دوپ، ہاں۔ تفتان یا کوئٹہ؟ تفتان۔ تفتان تئی میتگی نا۔ تئی دوئیں پروڈیوسر بوتگ، عطا بلوچ یا دوست محمد گشکوری؟ ہر دوکن۔ یکی نہ کنے سلیکٹ؟ ہر دوکن۔ ہاں۔ ماڈلنگ یا ڈرامہ ایکٹنگ؟ ڈرامہ ایکٹنگ۔ ڈرامہ ایکٹنگ۔ واجہ حسام قاضی یا ایوب کھوسو؟ حسام قاضی۔ حسام قاضی۔ سیریل ڈرامہ یا ون فلم؟ سیریل ڈرامہ۔ سیاسی کار یا سماجی کار؟ سماجی کار۔ سماجی کار۔ باز جوان۔ اشرف درا مئے مجلس گڈی بہرا ایں۔ آصف جان، لس مہلوک ءَ خاص کر وتی ٹیکنالوجی حوالہ چے سر و سوج کنے؟ باز مردم انگہ کنفیوزنگ کہ مارا روزگار نے، ڈپلوما مارا کار نہ داں، تو آہاں چے سر و سوج کنے؟ ہما جنک و بچا کہ مجلس ءَ چارگا ہاں، تو آہاں چے گوشے؟ من ہمے پیغام یا میسج من دیان وتی اسپیشل اسٹوڈنٹس انر کہ آ کوشش کننت کہ ٹیکنالوجی ءِ کنڈا بیانت اور ہنر ہیل کننت اور صحیح طریقہ محنت کننت۔ باز جوان۔ ہاں، گڑا محنت لازمی، محنت ءِ گپ بو، جوانیں انداز ءَ محنت بکناں، گڑا تو ترقی کناں۔ جی واجہ سر، تو ایز اے ایکٹر انگا ہستے، پرچہ کہ تو ماشاءاللہ انچو ڈرامہ کار کتا۔ اے شعبہ انچیں ورنا کہ آہگ لوٹاں، ایکٹنگ ءِ حوالہ، ڈرامہ ءِ حوالہ، شارٹ فلم مرچاں جوڑ بوتا، یوٹیوب ءَ مرچاں واجہ سورس چینج بوتگاں۔ ساری ءَ ٹی وی و ڈرامہ بوتا، مرچاں وتی ذریعہ تو وت چیز ہم جوڑ کتو کنے، سوشل میڈیا وائرل کتو کنے۔ تو آں چے سر و سوج کنے، نصیحت چے کنے؟ اچھا، نون مروچی روچا اگر سیل کنے تو نوجوان وتی قوم، وتی راج، وتی ماس و پس، وتی قوم و قبیلہ ءِ سفیر انت۔ روچ روچا ڈرامہ جوڑ کنگ ءِ ضرورت نیست۔ ہر مردم، منشی کہ آئی کیمرہ، آئی اسٹوڈیو، موبائل ءِ صورت ءَ برائے کیتو آئیں، جیب آئیں۔ اور دوم ہما ڈرامہ جوڑ بی، ہما پروگرام جوڑ بی کہ پہ ماس و پسان خاطرہ، پہ قوم و قبیلہ خاطرہ، پہ علاقہ خاطرہ باعث وشنامی بی۔ باز جوان۔ واجہ آصف جان، تئی مہربانی، لک منت۔ منت وار، مہربانی۔ محمد علی، تئی مہربانی سردار۔ تھینک یو، باز باز مہربانی۔ شرفدار، مئے مجلس ءَ محمد زمان بلوچ، غلام مرتضی عباس، حبیب اللہ دشتی، سعدیہ احسان، ملک ظفر رٹا، اقبال مہدی، فیض کریم کلیری، شما درستانی منت کہ شما اے مجلس ءِ توسیپ و ستا کتا، وتی پسند ظاہر کتا۔ شرفداراں، لازم محنت کوشش کنگی و فیلڈ کجام بھی شعبہ بھی یا فنکاری بھی یا ٹیکنالوجی تو زورگ لوٹے تو اے نیمگا بایدیں بیا وتی صلاحیت ءَ منانے تو یک وتی ہما قدرت صلاحیت پالش باں، ادارہ تی پالش کم۔ تو شرفداراں، گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مئے کیمرہ مین محمد رفیع، مہماندار ڈاکٹر زاہد دشتی و منی کشا نندوکیں انجینئر محمد وسیم و منظور بلوچ ءَ تاں دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔